السلام علیکم دوستو، کیا حال ہے؟ خیر، ٹھیک، گڈ، حیاتیاں ہوون، اللہ کرے۔ دوستو، جیویں جو تہاکوں پتہ ہے جو روز تہاݙے کنے ویڈیو بھیجیندوں، تہاݙیاں محبتاں سلامت، ویڈیو روز دی بھیجیندے رہسوں۔ چینل مونیٹائز ہووݨا نہ ہووݨا، دنیا داری دا آوݨا نہ ہووݨا، او ہک علیحدہ شے ہے۔ او ہک شعر یاد آندا پئے جو کون دیتا ہے عمر بھر کے سہارے فراز، کون دیتا ہے عمر بھر کے سہارے فراز، لوگ تو یہاں جنازے میں بھی کندھے بدلتے رہتے ہیں۔ دوستو، اے تہاݙیاں محبتاں ہن۔ اللہ تہاکوں ڈھیر عزت نال نوازے، اللہ تہاکوں سلامت رکھے۔ ہیں موضوع دے اتے ہک بند ٻیا تہاݙے محبتاں دی نذر۔ اڄ کہیں دے اتے ناراض تھیوݨ والا دوستو دور کینی۔ دوست ہووے، ذال ہووے، یار ہووے، دنیا داری جتنی ہووے، کہیں تے ناراض تھیوݨ دا دور کینی۔ اڄ کوئی کہیں دا کینی۔ ہک ݙوہڑا یاد آیا ٻیٹھا، اول میں ہیں واسطے تہاکوں حال احوال سݨایم۔ ݙوہڑا تہاکوں سمجھ آوسے تاں میݙے واسطے دعا ضرور کریسو۔ ݙوہڑے دا مقصد اے ہے جو لوگ ایویں منہ کوں ݙیکھ تے راضی تھیندن۔ مرݨ دے بعد دوست تساں ہووو تے بھاویں میں ہوواں، ہزاریں چ کوئی نصیب والا، کوئی غیرت والا پتر یا کوئی ایہو جہا ایمان والا کوئی نسل تھی پیا دا جیڑھا قبر تے فاتحہ پڑھݨ امسے، ورنہ اتھیں کلھے ستے پئے رہسوں۔ اللہ حضور دے صدقے نال سارے لوگوں دی مغفرت فرماوے۔ ہک بند تے توجہ کریسو جو نہ پیت پریت دے دعوے کر، کوئی کہیں دی پیت پلیندا نی۔ میں ہر کہیں کوں ازمایا ہم، کوئی بھل تے بھال بھلیندا نئیں۔ سارے رشتے ہن اتھ مطلب دے، بن مطلب کوئی الویندا نئیں۔ جیڑھا اݨ کھٹ ݙیکھ تے جیندا ہے، اوہو قبر تے پھیرا پیندا نئیں۔ جیڑھا اݨ کھٹ ݙیکھ تے جیندا ہے، اوہو قبر تے پھیرا پیندا نئیں۔ السلام علیکم۔